جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے کیمرہ مین محمد حمزہ تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں پل منڈا، ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ۔ تے اس تو علاوہ ایک اگے گراں ہے چھبریاں چھبریاں جٹاں، اتھے اساں موجود ہاں، کیونکہ ساڑے کافی رشتہ دار جڑے فیض پور شریف پرانا بوہے تو جڑا منگلا ڈیم نی نظر ہوئی سی زمین، اس تو علاوہ لوگ پھر اگے پچھے لے گئے کہ کچھ ساڑے رشتہ دار اتھے وی آئے سن۔ انشاءاللہ تساں کی انہاں نے مکان وی دساں۔ اس ٹائم ہے تے سارے انگلینڈ ہن۔ خاص جڑی اج نی ویڈیو بنی پئی ہے، ساڑے بڑے عزیز ماڑے چاچا چوہدری خالد صاحب، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھن تے آباد رکھن، لندن تو اساں کی تکنے پین۔ تے انہاں نے دوست وی اساں نال موجود ہن۔ تے انہاں نے دوست وی موجود نے۔ اج انہاں نال گل کرساں تھوڑی جی تساں کی، پل منڈا جڑا بازار ہے، اس نی تاریخ، پھر جڑا گراں ہے، پھر اس نی تھوڑی جی جڑی انہاں کو تاریخ وغیرہ ہوئی، او تساں کی دساں۔ سب تو پہلے تساں نا تعارف کرائی اوڑنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا جڑا نا تعارف۔ میں ماسٹر محمود حسین، ایز اے سینئر سائنس ٹیچر، ہائی سکول چک گائیاں۔ تے اس علاوہ یہ ہے کہ یہ ہمارا گاؤں جو ہے، یہ نیو سنیا ہے۔ سابقہ جو ہم متاثرہ ڈیم سنیا گاؤں تھا ہمارا، وہاں سے متاثر ہو کر ہم یہاں آئے۔ اس گاؤں کا نام ہم نے نیو سنیا رکھا۔ تو پل منڈا جو ہے، یہ یہاں تو پہلے 1947 جب مسلمان اور ہندو کافر اکٹھے رہتے تھے، اس وقت یہاں سے جو کافر ہیں ہندو، وہ ہجرت کر کے واپس چلے گئے۔ تو یہ جو زمین تھی ڈوگرا دور کی، یہ وہاں کے 47 سے لوگ یہاں واپس آئے، تو انہوں نے یہ الاٹمنٹ کرائی، تو وہاں وہ لوگ آباد ہوئے۔ گاؤں منڈا جو ہے وہ نہر سے پار ہے گاؤں، لیکن گاؤں کی وجہ سے یہ پورا منڈا شہر پل منڈا کہلانے لگا۔ تو اس لیے یہی ہے اس کی ہسٹری، اور زیادہ کوئی ایسی بات نہیں ہے۔ تو باقی جو ہے اس کے ساتھ ہی افضل پور ہے، وہ مشہور جگہ ہے، وہ گرل ڈگری کالج بھی ہے، ڈگری کالج بھی ہے۔ یہاں کے میجر محمد افضل پنجڑی کے، وہ ایک شہید ہوئے تھے، ان کے نام پر یہ گاؤں محمد افضل کے نام پر یہ افضل پور نام رکھا گیا۔ تو میں انہی الفاظ میں کہوں گا، السلام علیکم، اللہ حافظ۔ بہت شکریہ تساں نے جڑا تساں ٹائم دتا۔ تے دوسرا پاپا عادل وی اساں نال موجود نے۔ اگر اے وی کوئی گل بات کرنا چاہنے یا پاپے خالد ہوراں سلام دئی اوڑن، تے نال ہی اپنے انہاں نے والد صاحب وی تساں نے موجود، انہاں نے تھوڑا جہا تعارف کرائی اوڑے۔ السلام علیکم جی، میں محمد عادل، پل منڈا، اس نا ایک گراں ہے نیو سنیا، اتھے نا رہائشی ہاں۔ تے اے جناب اج نی جڑی ویڈیو ہے، اج نی اے اساں کٹھے بیٹھے ہاں، اے جناب مامو خالد ماڑے ابو نے دوست ہن، انہاں نے وجہ تو اساں جناب اج اتھا مل بیٹھے ہاں۔ تے جناب انہاں کی السلام علیکم۔ تے انہاں بھائی رحیم شوکت صاحب نے مشکور ہاں، جنہاں جناب اے ایک پروگرام ترکیب دتا۔ تے اساں نے علاقے نی انہاں ویڈیو بنانے واسطے آئے۔ تے اساں کی بڑی خوشی ہوئی ہے، نالے نال ملاقات کیتی ہے۔ تے باقی اے بھئی اے جناب ایک وادی ہے، نال اس نے پہاڑیاں ن، تے نال اگے اے پلین جگہ، نال نہر ہے۔ تے ایک سب تو بڑی گل ہے، کھڑی شریف نا ایک خوبصورت جہا ایک گراں ہے، نیو سنیا۔ تے نال ہی اس نے چھابڑیاں جٹاں ہیں۔ اساں سارے اتھے جٹ برادری جڑی ہے، اس نی وجہ تو اے چھابڑیاں جٹاں ناں اس نا پئی گیا۔ تے باقی جڑے منگلا ڈیم نے متاثر ہوئے، تے اساں اتھا نیو سنیا ناں رکھیا، کیونکہ سنیا نے پرانا جڑا سی گراں، او سنیا جڑا او ڈیم وچ سی، تے ہن جناب اے نیو سنیا اتھا اسے نے ناں پر رکھیا گیا۔ تے بہت مہربانی جناب، مشکور اساں جناب رحیم شوکت صاحب نے، جڑے انہاں اے ایک بہت ہی عظیم پروگرام انہاں تشکیل دتا۔ تے بہت معزز جناب، تھینک یو۔ نہ، بہت شکریہ تساں نے جڑا تساں قیمتی وقت دتا۔ ناظرین، سب تو پہلے تساں بازار تکی کنو پل منڈا نا، کیونکہ جڑی اس جگہ نی مشہوری ہے، او اس بازارے نی وجہ تو ہے، تے پھر انشاءاللہ جڑا تساں نے گراں ہے، تے پھر تساں تکی۔ نہیں آیا، نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانیے تے لالے پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانیے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ رب سوہنے حسن دی، رب سوہنے حسن دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ جی ناظرین، تساں کی اساں گراں دسیا تے تھوڑا جہا بازار ہی دسیا، کیونکہ بازار نی، جس ٹائم زلزلہ ہویا سی، اس ٹائم بڑا متاثر ہویا سی علاقہ، سڑک بھی، دوسرا بازار بھی۔ آہستہ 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 ریکورنگ ہونی پئی ہے، انشاءاللہ روڈ بھی بنسی تے دوسرا پل بھی وغیرہ بننے پین۔ سارے پراؤ نا بھی شکریہ، بھائی وسیم نا بھی شکریہ، کھڑی شریف آئے سن، اتھوں ہی جڑا اساں آیا جی، فائدہ کنے جاں اتھے بھی ہوئی جانا، پل منڈا بھی ہوئی گیا، ماشاءاللہ بڑی محبتاں ہوئیاں۔ تے انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں، تب تک فی امان اللہ۔